ترخا أبزاقرا قداماي ويانا ولدتات كفلطو زغبا حقኛ تاريخ دراسي يمانه ገብረ መስቀል تراخي ኃይለ ማርያም ገብረ ሕይወት ترخا أبزاقرا بزعبات الشعو زنبره خونتات دجازماች መንገሻ ስዩም بخمزي السعب يزنتوم أب وق ماي نبري بزحات مكاننتي سلازموتو أب حزبي بزح وايتا أم منግስት ድማ عبي ድንጋጸ ፈጢሩ ነይሩ ብልኡል አልጋ ወራሽ አስፋወሰን መኮንን ዝምራሕ ሰራዊት ወሎን ሰራዊት ኩር ዘበኛን ድማ ብ30 መኻይን ተጻይኑ መቀለ አተወ ነቶም ዝተማረኹ ሰባት አፍቲሕካ አምጻዮም ድማ በሉኒ ትእዛዞ መኽቢረ ናብ ወጀራት ተበገስኩ መጀመሪያ ዝወር ሰራዊት ዝመጸ መሲልዎም ብዙሕ ህዝቢ ተአከበ አነ ምዃነይ ምስ ፈለጡ ወድ ለሕምና ኢሎም ተቀበሉኒ ምስቶም ዓበይቲ ዓዲ ወጀራት ድማ ተማኸርኩ ገባራት ወጀራት ውን ክልተ መዓልቲ ሙሉ ኣብ ጎላጎል ባሕር ሃጸይ ደመር ተቐሚጦም ምስ መኸሩ ነቶም እሱራት ክፍትሑ ፍቃደኛታት ኮይኖም ከካብ ዝተኣሰርዎ እምባ ኣምጽኦም ኣረከቡኒ بخبريا أبينس بحنبتا كم زبهال كونه عرقي استحسمو دجازماች أباي كحساي قلصم وص حزب حيال مخان بتكبار تمهيروم بمحرت حزب وجرات تلقوم مس حزب وجرات تلازيوم استمارخو سبسلطان منግስቲ زفتحو دجازماች መንገሻ ኣብ ክንዲ ምስጋና ዝረኽቡ ካብ ዘቀመጠም ኮይዶም ጽይዎም ተዋሂሎም ደጋፊ ገባራት ወጀራት እዮም ተዋሂሎም ተጠርጠሩ بهلخن تهديدن دجازماች أباي كحساي ዝተናደዳ ደቂ ኣንስትዮ ወጀራትን ከባቢያን እቶም ብጅግንነቶም ዝምኩሑ ዝነበሩ ደጃዝማች أباي كحساي بقልጽም ህዝቢ ተማሪኾም ቀምሽ ሰበይቲ ተኸዲኖም ምስተዓዘባ በቲ ጥዑም ላዝአን بخمزي السعب ኣዜም ኣሎም ደጃዝማች أباي ወጀራት ዶ ዘበጥኹም ከም ዓውዲ ስንዳየ ብርለ ሰይሩ ለመሓለ በዓጽሙ ميس أفسيسو لمحالة بدمو بحاموتو لتمكح بعقمو بدجازماች أباي كله تقريمو تسكار هاملي تعدم حنت على قدادمو معار هاملي أبلعو تطعمو تسم هاملي أقربلو تطعمو سبح هاملي أنقدو تطعمو انتا ما وجرات النابل حاممو مارخو وخساي مسار للقومو مس دجازماች أباي زوفر سراويت رأسي أوصن نابلا عين عموتين تهدم استعذب حزب درتاون بخمزي السعب درفلهم قالوا سنداي بلع خاير ليولو قحاري من الشرحي زدو ودجوا يدهالي أبتي كويناتو عيلوم نتي خونتا استعذو دما بخمزي السعب زيما ملس لهم ويسو إلوم خاتمك حي توكسكا قلها كساوتو من مصن حي أوصيخا كساب تتكسس من تملاساي ድሕሪ ውግእ ማይ ነብርን ምምራኽ ደጃዝማች أباي كحساين ኣሞንጎ ሰራዊት መንግስትን ገባራት ወየንትን ይካየድ ዝነበረ ውግእ ናብ ኣዝዩ ዝለዓለ ብርኪ ኩናትን ክሰጋገር ግድን ኮነም ብዙሕ ወታደር መንግስቲ ብጉንበት 1935 ዓመተ ምህረት ኣብ ወጀራት ዝተኻየደ ውግእ ምስ ተወድአን ነቲ ውግእ ዝመርሑ ዝነበሩ ኣዘዝ ሰራዊት መንግስቲ ብዘሕፍር ኩነታት ንሓረስቶት ኢዶም ምስሃውን መንግስቲ ሃይለ ስላሴን ዝወጽሖ ስዕረት ሕነኽ ፈዲ كالي توسخ سراويت ناب تግራይ لأخم دحروق ماي نبري أمونغو منግስቲ ሃይለ ስላሴን ሓረስቶት ወየንቲ ትግራይን ግልጽ ዝኾነ ኩናት ድማ ተወልዐ دحروق ماي نبري ወይ ድማ ምምራኽ ደጃዝማች أباي كحساي ተደራረብቲ ዓወታት ጀጋኑ ወየንቲ ካብ ጫፍ ናብ ጫፍ ትግራይ ተጋውሕ ውጽዕ ገባር ትግራይ እንታይነት ወያነ ንምፍላጥ የጸናጽን ስለ ዝነበረ بزعوا عواتات ويانا أبحث قشة مزارة بزعوا خونم بزحات جبارات دما لبوم ناو ويانا شفتم بلبوز شفته حزب دما زحاسو انت زي فتيمو ملاسي ولون حزبي كاوكوز سرغزاتونا ملقو تاكيو مزታይ ጀመረም አቆይተ ትግራይ እንከይ ተረፉ ንመስፍናው ስርዓት ሃይለ ስላሴ እናራሕርሑ አጎነቲ ህዝባው ወያነ ምስላፍ ጀመሩ مانتا عررو تصليم باردو امبي بحالاي ميزر تصميدو جنبار لبس انت عريدو وجرات جغنا حربنيا خوينات نزص اغبه زات سرعات زبل درفن نجغنات وجرات زقالحو فخراتاتن جبار تግራይ ካብ ጫፍ ናብ ጫፍ እናጓዘመ ከረመም
أقولني ويانا بمسلاف أنصار جوقان سرعة هاتي هاي لسلاسة نخلعال ببخوابيو إنا تراخبة مخرن زتين حزباو قالسي جبارات تقراي كتسالاي مخانون محبارن كل جبار نقالس خدالون كلا حالنون ازي السعب قوس هايدرفي إنا تدرف خرمه بعال أحا رحوق أي توفرن بعال كرشي أرحيق كاقبرن بعال أخلي تحان أي تعقرن حزب تقراي كاب قالسي تفلين يدفع له بزين بتن مرحينا جنا أي تلالين إذن فرح زي فتوى جغانو آنستندرتان راي عزوان ون عوات وين توجرات مسمعة حزب تقراي كاب بيراو جقنا نتسان موسى سبقوتا نخويونو زلعل بخمزي السعب كزي مالهم كرمام تلي وينكا هم وجرات تلي حارسكا قفي حقرات عد دماتو عل هم حراسات تلي وينكا لمو عنتي كسدك أي قطقواس خفتي تلي وينكا لمو حاقاي كتكون النئخا كفات العقاي بزحات قبارات نتي بهراو نتسانتو هايلو زكايد هزباو قالسي زي ترف مخانو مستردو تريتامون نوراتامون بمشات تبنجان تيتن كغازو كارمو بفلاي حسرت طيت أوتوم بجزء ورار طليانن قدميون طبنجاز تعاطقون سلازنبره عبي طلب طيت تفطيرو نيرون جبارات وينت تግራይ طيت زردኦም ويز شطلهم قدامو حيلي اينورومن بقلصي اصوار مغزا زخل عقمون اينورومن نشግሮም مفتح ዝኸውን ግን ሓደ ብልሓት መሃዙ ደቂ ኣንስትዮ ተጋሩ ነጋዶ እናምሰሉ ናብታ ኣብ ትሕቲ እንግሊዝ እትመሓደር ዝነበረት ኤርትራ ብፍላይ ከተማ ኣስመራ ብምብልኣኽ ጥይት ገዚአን እናሓብኣ ኸምፃ ገበሩ ኣብቱ ስራሕ ንሱ ብንጽፈት ዝሳተፋ ካብ ዝነበራ ተጋሩ ውሽጢ ወይዘሮ ደሚቱ መለሳ ሓንቲአን ወይዘሮ ደሚቱ መለሳ ዕጣን ክነግዳ ናብ ኣስመራ ይመላለሳ ነይረን ኣብቲ ዕጣን ዝሓዘ ገረወይናይ ውሽጢ ንሓብኣ ንወየንቲ ዝኸውን ጣይቱውን የቕርባ ነይረን كاب 1935 كساب 1936 عامت مهرات أوسن كبابيتات زنابر عامس وينتي دحر وقع ماي نبري كل لاو تحستن حازم تصيون نزين محيال دما مرحت ويانا أب حيك حلت ترخيوان بزعبا قد سألت إمامات كالصوم زتيون بواغن منجستجن اتم فتح سينام نزعم وصوت ساعات كبارات تقراين من بركاخن مدمساسن توحيلون بشالقا دحر جنرال إساياس قبر سلاسين شالقا دحر جنرال تدلا مكونن زمراح نابتقراي الزمت سراوي السلام وحزبي كام مجفجافن نبرتن تريتن قبار كام مورارن حليفون نتي عامتن مقصار زخل ازي زبحال سراحة آيس سالتن أبوسن كبابيتات زنبر عامس وينتي دحروق ماي نوري كلاو تحستن حازمسيون نزين محيال دما مرحت ويانا أب حيك حلت تراخيوم بزعبا قد سألت عمامات كالصوم زتيون بواغن منجستجن اتوم فتح سينوم نزعم وصوت ساعات قبارات تقراين من بركاخن دمساسن توحيلون بشالقا دحر جنرال إساياس قبر سلاسين شالقا دحر جنرال تدلا مكونن زمراح ناب تقراي الزمت سراويت سلامو حزبي كام مجفجافن نبرتن تريتن قبار كام مورارن حاليفون نتي عامتن مقصار زخل ازي زبحال سراح آيس سالتن يقداس أبرئ سنوصحان زيقاتاتي فتصموم زنبرا معليا زيولون قفعتات نقبارات زوغهايون زقوطعن بمنبارهم اتي استجمر عامتنا في سفيح كوابيتات تقراي كلها حم قبرا سلازخونا دما حيل ويانا كاوقو صرن قمتن منقست وصاي إناخونا خدم باول هينز أبتي العليلو استطغس مصحفو بزعبازي قدام الكتو بخمزي يقمطو مجمريا زنبرة تلمي منقست هاتي هايل سلاسة بوحد حايلي نتوم زعموصو حارستو التقراي متقع زبليو بزي مسارتون كام ماخل هاجر 30,000 سرعون زي سرعون سراويتيو ناب تقراي تلاقي خنيرو اتي بتقارو كم شواوي طرح تغيرو زرأ زنبرة سراويت كم ميازيا كساب سنة 1935 عام تمرت نتوم زعموصو جبارات اندرتان راي عزون من بركاخ بزبل متأنا سفيح ورار بمكياد تريت النبرات نتوم جبارات نخبرسون نخعنون غيريو نتوم جبارات بتريت بأخلن بترا جنزون بزح قطعات نخوصو تغيريو يخون بار زي قطعات زي نايتي كواب صدتانا بزخف درجة نخمرح كاب مقبار حليفو كالي زوم تصورب حيلن
እቲ ኣብ ሃገር ግዝኣት ዝርከብ ትግሬና ራያን ለመቅጣት የታዘዘው የሰለጠነ ሰራዊት ብዝብል ርእሲ ዝተጻሕፈ ሰነድ እውን ነቲ ቅድሚ ሓምለ 1935 ዓመተ ምህረት ናብ ትግራይ ዝተለኣኸ ኣሽሓት ሰራዊት ብኸምዚ ይስዕብ የቕምጦም። ብሻለቃ ኣበበ ደገፉ ዝምራሕ ካብ ደሴ ዝተለኣኸ ሓደ ረጅመንት፣ ብሻለቃ ተድላ መኮነንን ኢታማዦር ወርቁ መታፈርያን ዝምራሕ ካብ ደብረ ብርሃን ዝተለኣኸ ሓደ ረጅመንት፣ ብፊውቶራሪ ደስታ ሸዋርካብህ ዝምራሕ ካብ ኣምቦ ዝተለኣኸ ሓደ ረጅመንት፣ ብማዦር ኢሳያስ ገብረ ስላሴ ዝምራሕ ሓደ ረጅመንት፣ ብሻለቃ ዘውዴ ብሩ ዝምራሕ ካብ ደሴ ዝተለኣኸ ሓደ ቦጠሎኒ፣ ብግራዝማች ተሰማ ቡጹቕ ዝምራሕ ካብ ኣዲስ አበባ ዝተለኣኸ ሓደ ቦጠሎኒ፣ ብደጃዝማች ሃብተ ስላሴ ዝምራሕ ካብ ኣዲስ አበባ ዝተለኣኸ ሓደ ቦጠሎኒ፣ ብሻለቃ ጀጋማ ኬሎን ልጅ ዓለሙ ቂጣሳን ዝምራሕ ካብ ኣዳማ ዝተለኣኸ ሓደ ቦጠሎኒ፣ ብፊውቶራሪ ደምሴ ዝምራሕ ካብ ጅማን ኣዲስ አበባን ዝተለኣኸ 4 መድፈኛ ቦጠሎኒ፣ ብፊውቶራሪ ተሰማ ጉርጂ ዝምራሕ ካብ ሸዋ ዝተለኣኸ ሓደ ቦጠሎኒ፣ ብሻለቃ አሉላ በቀለን ሌዮተና ወሰኔ ኪሮስን ዝምራሕ ካብ ሸዋ ዝተለኣኸ ሓደ ቦጠሎኒ፣ ብሻለቃ ወርቁ ዓሊ ዝምራሕ ካብ ደሴ ዝተለኣኸ ሓደ ቦጠሎኒን ብደጃዝማች ከፍያለው ወልደ ጻዲቅ ዝምራሕ ሓደ ሻምበልን ከም ዝተለኣኸ ይሕብር። ገባራት ወጀራት መንግስቲ የለን ባዕልና ንባዕልና ተወዲብና ነመሓደር ኢሎም ምስተልዓሉ እቲ ዓመፅ ናብ ሙሉእ እንደርታ፣ ሳምረ፣ ሰሓርቲ፣ ስለዋ፣ ሕንጣሎ፣ ገርዓልታ፣ ድድባ፣ ድርጋዓጀን ከምኡውን መኾኒ፣ ሓረማት፣ ጨርጨር፣ ኢቦ፣ ዳዩ፣ ራያ ዓዘቦን ከም ባርዕ ሓዊ ተቃጻጸለ። እዚ ዝተዓዘቡ ኣብ ትግራይ ዝነበሩ ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ሃይለ ስላሴ ኣብ ትግራይ ዝኣጎመ ዓመፅ ገባራት ብህፁፅ ተወሳኺ ሰራዊት ተላኢኹ እንተዘይተማሒዩ በቲ ሒዝዎ ዘሎ ግስጋሰ መላእ ኢትዮጵያ ክቆጻጸር ዝኽእል ሓይሊ ምዃኑ ንማእኸላይ መንግስቲ ኣጠንቅቑ። ብፍላይ እቶም ኣመሓዳሪ ጠቅላይ ግዝኣት ትግራይ ዝነበሩ ዳይሬክተር ጀነራል ፊውቶራሪ ክፍሌ ዳዲ ነቲ ብሓረስቶት ትግራይ ዝተወልዕ ዓመፅ ንምቁፅጻር ካብቲ ብሻለቃ ድሓር ጀነራል ኢሳያስ ገብረ ስላሴ፣ ጀነራል ተድላ መኮነን ካልኦት ላዕለዎት መኳንንቲ ዝምራሕ ናብ ትግራይ ዝተለኣኸ ሓይሊ ብተወሳኺ 7,000 ሰራዊት ከም ዘድሊ ኣፍሊጦም ነይሮም። ህፁፅ ስጉምቲ እንተዘይተወሲድዎ ኣዲስ አበባ ከብፅሕ ዝኽእል ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ህዝባዊ ዓመፅ ምዃኑ ድማ ኣጠንቂቖም እዮም። እቶም ነቲ ብመንግስቲ ክካየድ ዝተሓሰበ መጠነ ሰፊሕ ወራር ትልሚ ንኸውፅኡ ዝተኣዘዙ ማዦር ድሓር ጀነራል ነጋ ገብረ ስላሴ ንኹነታት ወጀራትን ራያ ዓዘቦን ከምዚ ብምባል ገሊፆምዎ ነይሮም። ወጀረቶት ልዕሊ 3,000 ዝኾኑ ብረት ዝተዓጠቑ ይርከብዎም። ካብ ደጃዝማች ኣባይ ካሕሳይ ዝማረኽዎ 5 መትረየሳት 200 ጠመናጁን ብርክት ዝበለ ቁፅሪ ዘለዎ ጥይትን ረኺቦም እዮም። ኣቀማምጣ መሬቶም ንምክልኻል ኣዝዩ ዝምቹን መጻወድያ ዝበዝሖን ስለ ዝኾነ ከም ዓብዪ ሓይሊ ገይሮም ይምክሕሉ። ምስቶም ካብ ጥንቲ ደገፍቶም ዝኾኑ ከባቢታት ራያ ዓዘቦ ድማ ንምትሕጋዝ ተማሒሎም ኣለዉ። ህዝቢ እንደርታ እውን ብህፁፅ ተወሳኺ ዘጥቅዕ ሰራዊት እንተዘይልኢኽናሉ ንወጀራት ክሕግዝ ተስማዕሚዑ እዩ። ኩነታት ራያ ዓዘቦ እንተርኢና ድማ ኣብ ሙሉእ ራያ ዓዘቦ 30,000 ዕጡቓት ብረት ኣለዉ። ካብ ጥልያን ዝረኸብዎ ጠመናጁን ጥይትን ስለ ዘለዎም ናይ ኣጽዋር ሕፅረት ካብ ወጀራት ዝሕሹ እዮም። ብዙሕ ዝኸዘንዎ ናይ ኢድ ቦምብ እውን ኣለዎም። ኣጠቓቕሙ እውን ብደንቢ ስለ ዝፈልጥዎ ዓብዪ ሓደጋ ከውፅሑ ይኽእሉ እዮም። ኣቀማምጣ መሬቶም ሜዳ ስለ ዝኾነ ግን ንምጥቃዕ ኣዝዮም ዝተመቸዉ እዮም። ሃፀይ ሃይለ ስላሴ ብወገኖም እዚ መጠንቀቕታ ምስ ቀረበሎም እቶም ዝኣደሙ ገባራት ትግራይ ሙሉእ ንሙሉእ ንምንብርካኽ ብነሓሰ 1935 ዓመተ ምህረት ንሚኒስተር ጦር ዝነበሩ ራእሲ ኣበበ ኣረጋይ ንሙሉእ እቲ ወታደራዊ ወፍሪ ንኽመርሕዎ ገበሩ። ኣከታቲሎም ድማ ከምዚ ዝብል ኣዋጅ ኣመሓላለፉ። ህዝብን መኳንንትን ወረዳ መቐለ፣ ትግራይ፣ ዓድዋ፣ ኣኽሱም፣ ዓጋመ፣ ሓራማት፣ ክልተ ውላዕሎ፣ ሽረ፣ ትግራይ ትግርኝ ነቶም ንሰራዊትናን ፈተውትናን ዝኾኑ ሃገራት እንግሊዝን ኣሜሪካን ዝለኣኽዎም መኮንናት ዝወግኡ ዘለዉ ወንበዴታት ብሰራዊትናን ብሓይሊ ኣየርናን ሓያል ቅጽዓት ክንቀጽዖም ኢና። ንዓና ተኣምኑን ምስቶም ወንበዴታት ዘይወገንኩምን ብረትኩም ኣዋዲድኩም ቀጽዕዎም። ነቶም በደለኛታት ንሓስኩም ናባና ኣቕርብዎም። ንብረቶምን ጥሪቶምን ንባዕልኹም ተኻፈልዎ። ትረኻ ኣብ ዛግራ ቀዳማይ ወያነ ወለደታት ክፈልጥዎ ዝግባእ
حقኛ ታሪኽ ደራሲ የማነ ገብረ መስቀል ተራኺ ኃይለ ማርያም ገብረ ሕይወት ትረኻ ኣብዛግራ